بسم اللہ الرحمن الرحیم۔ ہیں ٹائم سئیں ساݙے کول ہن سئیں 15 انڈے اور دیسی مرغی دے دیسی انڈے ماشاءاللہ۔ اور ݙوجھے نمبر تے توڑی، ہک ایک کریٹ گتے دا، اوندے کنے بعد تریجھے نمبر تے، چوتھے نمبر تے بلکہ ہے سئیں گتا، تقریباً ہے بسکٹ آلا۔ اوندوں بعد سئیں ہک بلب لڳیا 100 what the, اندر ہولڈر وغیرہ اور تقریباً 2 گز لمبی تار۔ پورا 15 توں 20 منٹ لڳے ہن ایکوں سیٹنگ کریندے، پوری دی وائرنگ مکمل تھی چکی ہے۔ ݙیکھ سڳدے وے تساں پیچکس پلاس وغیرہ ٹوٹل پئی تھی۔ اوندے کنے بعد ہݨ چیک کریندے کہ بلب وی ساݙے کول ٻلدے یا نہیں ٻلدا۔ ماشاءاللہ، بلب سئیں ٻل چکے ہیں ٹائم، بالکل کھاتا سارا کلیئر تھی چکے، جتنا کم ہے سارا فائنل کر چکے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، ساݙے تے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 7SA۔ دوستو، ہیں ٹائم اساں سارا کم ماشاءاللہ کلیئر کر چکے ہیں۔ اساں کریندے پئے ہک تجربہ۔ تجربہ کی ہے سمجھو، اڄ توں تقریباً 40، 50 سال پہلے ہک ساݙے علاقے دے وچ، ساݙے گاؤں دے وچ ہک نیم حکیم صاحب رہندے ہن۔ تے او حکیم صاحب دا کم ہے کہ ماشاءاللہ جیڑھا وی مریض انہاں کول آ ونڄے ہا، تاں او تجربے دی بنیاد تے ہک ݙینہہ ہک دوائی ݙیندے ہن، ٻئی ݙینہوار ٻئی دوائی ݙیندے ہن، ٻئی ݙینہوار ٻئی دوائی ݙیندے ہن، تے ول وی مریض اوندے کول صحت یاب نہ تھیندا ہئی۔ تاں ول او کیا کم کرین، ول اڳاں ریفر کرن بھئی چلو ساݙے کول تہاݙا علاج ہی کوئی نہیں تے اڳاں چلے ونڄو۔ اور واقعی ڳالھ ریئل ہی وے۔ تاں ہک ݙینہہ ہک مریض ایسا آ ڳیا کہ انہاں آکھیا، یار حکیم صاحب، اساں صرف تہاݙے کول علاج کراوݨے، تہاݙا علاج اساں کرویسوں، بھاویں اساں ٹھیک تھی سڳوں یا نہ ٹھیک تھی سڳوں۔ تاں او تقریباً ماشاءاللہ حکیم صاحب جیڑھے ہن، تاں ہفتہ پورا انہاں کوں دوائی ݙیندے رہ ڳئے، ول وی انہاں دی دوائی اثر نہ کیتی۔ تے اخیر انہاں نے کیا کم کیتا، اݙوں مریض شودا اکیا ودا ہے تے اݙوں حکیم صاحب وی اکیا ودا ہے۔ تاں حکیم صاحب نے کیا کم کیتا کہ انہاں کوں ہک پا سالڈ دا پلا ݙتا۔ اگر تہاکوں سالڈ دا پتہ نہ ہووے تاں سالڈ او ہوندی ہے جس ٹائم قبض وغیرہ ہووے بندے کوں، تاں او ہک کڑوی دوائی ملدی ہے ڈاکٹر صاحب کنے، تے او کڑوی دوائی پلائی ویندی، اوندے نال قبض وغیرہ بالکل جیڑھی بھاویں جانوراں کوں قبض ہووے، بھاویں انساناں کوں قبض ہووے، اوندے نال جو معدہ بالکل واش تھی ویندے۔ تاں انہاں نے کیا کم کیتا، ہک پا سالڈ دا اوں مریض کوں، بندے کوں پلا ݙتا۔ مریض کوں ماشاءاللہ ایسا ہئی کہ کافی عمر ہئی اوندی، تاں بزرگ ٹائپ the بندہ ہئی، تاں انہاں نے جس ٹائم ہی ہک پا سالڈ دا پیتا تاں بندہ گھر وینے تک اللہ کوں پیارا تھی ڳیا۔ تاں جس ٹائم حکیم صاحب کول دوبارہ ڳئے، تاں آکھیونے بھئی مریض تاں ختم تھی ڳئے، اے یار کیڑھی سویں دوائی پلائی تے جیڑھا ساݙا بندہ جانا مر ڳیا۔ انہاں آکھیا چلو شکر ہے، اے پتہ چل ڳیا ہک پا سالڈ نال بندہ مر ویندے۔ ٹھیک ہے نا سئیں؟ تاں اساں وی ماشاءاللہ اڄ تجربہ ایسا کریندے پئے ہیں، ساکوں کوئی پتہ کائنی جیڑھا ساݙا تجربہ ہے کامیاب تھیندے یا نہیں تھیندا۔ تساں کوشش نہ کرے اساں تجربہ کرݨ دی برائے مہربانی، کیونکہ ساݙا تاں نقصان تھیسی تھیسی، نال تہاݙا ڈبل نقصان تھیسی۔ اگر تجربہ تھی ویندے کامیاب، ول تہاکوں میں ویڈیو دوبارہ شیئر کریساں۔ تہاکوں جیویں جو پتہ ہے میرے کول ماشاءاللہ مرغی فارم ہے، تاں میں اے تجربہ بار بار کریساں تاکہ ایندے نال میری جیڑھی مرغیاں دی تعداد انشاءاللہ ودھسی اور انشاءاللہ اوندی ارننگ وی ڈبل توں ڈبل میں کریساں۔ جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی، جلدی نال سبسکرائب کر گھنو، اوندے کنے بعد ول کریندے پئے مزیدار ویڈیو شروع۔ تے جیڑھا ہیں ٹائم اساں تجربہ ہݨ کریندے پئے ہیں، تہاکوں ݙسیندے نہیں سے بلکہ تہاکوں کر کے ݙکھیندے ہیں۔ تاں دوستو، ساݙے نال رہسو۔ سئیں ماشاءاللہ تقریباً 15 توں 20 منٹ محنت کرݨ توں بعد اساں ہک چھوٹا جیہا اور منی انکوبیٹر تیار کر گھدے سے اور دستی انکوبیٹر تیار کر گھدے سے۔ اگر اساں بازار وچوں انکوبیٹر گھنوں تاں 15,000 دا، 20,000 دا، 5-7 ہزار the normal range دے مل ویندے۔ بہرحال اساں ہک منی انکوبیٹر ایویں اڳیں تیار کیتے، اگر اے ساݙا تجربہ تھی ویندے بالکل کامیاب، تاں ول اساں انشاءاللہ انڈے the sale روک ݙیسوں، کیونکہ انڈے the sale ویسے وی ہݨ تقریباً کم تھی چکی ہے، کیونکہ جݙݨ دا گرمی دا موسم سٹارٹ تھئے تاں ساݙے کول جیڑھی انڈے دی اڳے 100% سیل ہئی تاں او ہݨ 50% تے آ ڳئی ہے۔ ایویں کہ انڈے پئے پئے بالکل خراب تھی ویندے ہن یا ضائع تھی ویندے ہن، کیونکہ انڈے کوں تاں چاہیدی ہوندی ہیٹ، کیونکہ جس ٹائم مرغی انڈے دے اتے ٻاہندی ہے، اوکوں ہیٹ دی ضرورت ہوندی ہے۔ ایں وجہ کنے اساں بلب وی اندر لا ݙتے اور ماشاءاللہ ایکوں ڈبے کوں پیک کریسوں، ڈبے کوں پیک مکمل بند کر کے، سیل بند کر کے ایکوں رکھ ݙیسوں۔ اور ول اے جیڑھا بلب ہے تاں اے سوئچ لا کے اور بٹن سٹ کھڑیسوں اور 24 گھنٹے بلب اے ٻلدا رہسی۔ اور امید کافی ہے، اللہ پاک نال امید ہے کہ انشاءاللہ، انشاءاللہ ساݙا جیڑھا تجربہ ہے تاں کامیاب رہسی۔ اگر ساݙا تجربہ ناکامیاب رہیا تاں 200-250 روپے دے یا 300 روپے دے انڈے ضائع تھی ویسن۔ حکیم صاحب والا کم تھیسی، انہیں بندہ مار ݙتا تے اساں ساݙے انڈے ضائع تھی ویسن۔ اگر ساݙا تجربہ تھی ویندے کامیاب تاں ول انشاءاللہ بلے بلے ول انشاءاللہ اے کریسوں کہ ایویں ہی منی انکوبیٹر تیار کریسوں۔ اگر فرض کیتا ڳیا اے 15 انڈے ایندے وچ رکھے سے، اگر 10 ٻچے وی نکلن تاں ول وی الحمدللہ فائدہ ہے۔ اے سی ساݙا اڄ دا تجربہ اور اساں منی انکوبیٹر تیار کر گھدے سے۔ اور تساں لازماً دعا منگسو کہ اللہ پاک ساݙے جیڑھی اساں تجربہ کریندے پئے ہیں ساکوں کامیابی عطا فرماوے۔ اور تساں فی الحال تجربہ کوئی نہ کریسو، انشاءاللہ 18 توں 20 ݙینہہ بعد جس ٹائم ٻچے نکلسن تاں ول میں دوبارہ ہک ویڈیو ول دوبارہ شیئر کریساں۔ اگر ساݙا تجربہ تھی ویندے کامیاب تاں ول تہاکوں میں آکھساں کہ یار تہاݙے کول اگر جیڑھے دوست احباب کنے اگر مرغیاں ہوون، مرغی بے شک نہ ہی ہووے، تاں ول وی ہیں طریقے نال چھوٹا منی انکوبیٹر تیار کر کے ہیں طریقے نال ہی اگر تساں ٻچے کڈھواوݨا چاہو تاں تساں ٻچے کڈھوا سڳدے وے۔ تاں امید ہے کہ تہاکوں ساݙی اڄ دی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو تک سب تک اللہ حافظ۔